ابا تو حالاں بدے تو کجا ئے؟ تو ہمائیں سہبگی نی شتگ ئے گار ئے۔ تو نگو من ماسٹر نسیم کرا رواں کایاں۔ چا تو اودا بوتگ ئے؟ او او دیر مکاں، ما انتظار نشتگاں، جلدی بیا۔ وشیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ حالاں بدے جاود جان، چے حال ایں؟ تو وشے برابر ئے؟ وشے برابر ئے، تو شکر وشے برابر ئے۔ تو مرچی ادا نشتے گیٹ دپا، کئی انتظار ئے؟ من ادا نشتگاں، ابا ءِ انتظار ءَ وتی۔ شیک لوگا نشتگاں، پت من فون کو گوشتی من نی کایاں۔ جاود جان، حالاں بدے، چونیں مردماں، چونیں مہمان آتکاں تئی پت کرا؟ تئی پت و ڈالا مرگیں۔ آ گپا یل دے۔ بلے۔ من سیر بیگایاں۔ اچھا بلے، تو سیر بیگائے، چہ پیم سیر بیگائے؟ من اے وڑا سیر بیگایاں، شیک منا برگایاں گوں دبئی ءَ۔ دبئی ءَ برگایاں؟ کاربار کناں اودا۔ بلائیں بلائیں اودا کار کناں۔ گاڑی، دولت، زمین ءَ۔ من ادا کایاں نا، انچیں گاڑی زوراں نا، تو آئی کرا بوشتے نا، آئی کالی ترا دوت بلگی نا، تو ہما ٹیمبا سڑے۔ ابی، اے چونیں گاڑی ئے کہ دوت ایشی ءَ مردماں ساڑینا؟ واٹر پروف آ گاڑی ءَ گوشاں۔ ابی شما یار سک سیر بیگائے۔ تو یار چو بکن، من یار تو منی کسانی ءِ سنگت ئے، تو اگہ اودا روئے تو منا وڑے بکن گوں یار۔ شریں ابا کئے نا، ابا ءَ من گوشاں، ابا شیکا گوشی، بارے شیک چی گوشی؟ اگہ شیکا گو سنگتا بزور گوں ما شما درو ہور رونے۔ شریں انشاءاللہ۔ اے وڑیں شیکے اللہ پاکا مئے لوگا اوں بیاورتیں۔ منی ابا ءَ ہمے وڑا، تئی ابا ءِ وڑا پولتیں۔ آ چالاں من پت کاں، تئی پت کت نہ کاں۔ اچھا بلے۔ شریں گڑا، من ترا اجازت کناں۔ شر وشیں۔ بنند، سبارگ ٹیم بے۔ سلامت باتے جان۔ مرچی باندا سیریں مردمے واسطہ مردم اڑکا کشتا، ایشی نزو بھئی عرق۔ یک برے منا سوچگی کہ منا چی کنگی ارباب گوما۔ منا وہ چونیا جنے کرا عزت نی۔ مرچی باندا زر مبی، آ مردارا ہوں جنے کرا ہچ حیثیت نی۔ بلے ما انچیں ترتیبی کئیں کہ ارباب دعائیں مال و دولتاں ہڑپ کئیں۔ قصہ جند ختم بی۔ من گوشیں کہ اے کارا من کنگا ہوں، من وتی جنینا حال بدئیں یا مدئیں۔ من بازینے بڈتاں، من کامیاب بوتگاں۔ ادا ہم من کامیاب باں، ادا ہم من کامیاب باں۔ اے مشکلیں عقیل ءَ بزیری۔ عقیل مات پسگ صبح اتکا منی سرا کپتا کہ نسیمہ بگوش منی چکا بزیر۔ من و راضی آں، من و راضی تاں، من ولایتیانی شہ ولایتی نزرتاں، عقیل ءَ کجا زوری؟ عقیل بیکار و بے روزگار ءَ کپتا۔ اتکے نسیم بیا بنند، گدا ڈکی دوچگا۔ تو نورنڈگا ئے۔ عقیل مات گپا تا، گپا گوشدار بیا کہ عقیل مات اتکا، عقیل مات اتکا کہ منی چکا عقیل ءَ بزیر جنکک واسطہ۔ نی تو چے گوشے گپا، من و نزاناں۔ مستر و کستر و توئے جنکے۔ کائیں عقیل؟ عقیل ءَ نزاناں، زد گند چکیں۔ اے مئے ہمساہگ بوتگاں پیسرا، مئے لوگانی کرا اشانی جاگہ بوتا وا۔ آؤ، آؤ۔ او ہمشی مات زد گنجی اتکا گوشی منی چکا عقیل ءَ بزیر وتی جنکک واسطہ کہ تی جنکک دوست بیتا۔ نی من نزاناں مستر و کستر و جنکے توئے۔ کار و روزگار نئے ماشی زیرا۔ آ مسکتی ولایتی اتکا من نزرتاں، اشیا من زیراں۔ اے کار و روزگارا نئے ما اشیا زیراں۔ نزیراں ما اشیا۔ تو ما گنتر نزیراں اشیا۔ تو نی شر گنوکے، تو اودا ولایتی نزرتاں تو مردارا مئے دیما بے عزت و علم شر کت و یل دا۔ ادا تو عقیل مات اتکا پیریں مردمے، تو ایشا بے عزت کنگا گوشے من نزور تو گڑا۔ نا، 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 نا۔ جنکا کیار دے؟ تو من گوشت جنکا کیار دے؟ تو جنکا منی، ہچ نہ گوشے۔ تو لائق منی جنکا مدار منی لوگ توکا۔ جا انچک دارگ لوگ توکا شر نہیں۔ اے گپ ترا پیسرا من گوشگا آیاں۔ من ترا گوشگا آیاں، اے عقیل و مقیل ما نزیراں، اے کارا نئیں، اے مئے چکے جندا پریشان کا عقیل۔ ما اے وڑے مردم نزیراں، نزیراں۔ فیصلہ منی چکاں۔ نہ تو اے کنے، نہ من اے کناں، وکہ اے فیصلہ منا پسند نئیں۔ اے نہ شما منا بگوشے، اے چونیں گپے؟ جنک گوشی منی مستر پتیں و پت گوشی مستر و کستر جنکیں۔ شما اے کارا کنگا، شما منا اٹیک کنے وتی جنکا گوشاں وتی فیصلہ وت بکن۔ بیتی فیصلہ نہ کناں، تئی مات بیتی فیصلہ نہ کن۔ وتی پسندا بزیر، من گوشتا جنکا بی، جنکا چاہے جست بکن۔ من نزاناں شما اے کارا کنگا اے، کرے کشے ہمساہگ مئے بارا چے سوچاں۔ اے مردمانا باری چونی، اشان کرا باری رشتہ ای کنا زوراں، باری یک بہانہ ای کنا۔ ما و نزاناں اے چونی کار، تو مارا عالم شر مکا۔ اے میتگا ہر جاگہ چکری مردم کا تئی کرا مرچی پلانی اتکا تو زامات کتا انا۔ سوبی مالم نی لوگا گنجی اتکا۔ گنجی گوشی تو ولایتی زرتا، ولایتی سکی شریں مہمان تو بزیرا۔ بلے عقیل مقیل ما نزیراں۔ عقیل ما نزیراں۔ لائکی من نزرتگا، ما عقیلہ زیراں۔ عقیلہ تو نزیرے۔ والا احتیاط کن، تو بے عزت کتا، عالم شر کتا، دیم داتا۔ من نزاناں گڑا تو وتی فیصلہ وت کن۔ بنند گوں جنکا وتی۔ نند تو، ما روگیاں۔ ہچ نزوری، ہرچ مردمے کئیت، مرد منی ڈائریکٹ جواب داں۔ ننداں کدی ڈکے دوچاں، شمے عقلا کسے بکپی گنوک بی، ما وتارا گنوک نہ کناں۔ گنوکی کار شما کناں، پت گوشی کہ مستر جنکی، جنک گوشی مستر پتی، اے و وڑے نئیں۔ منا شما عالم شر مکنے، روچے مردم منی لوگا کئیت، پلانی تو زرتا، پلانی نہ زرتا، پلانی تی لوگا اتکا۔ بوتل ءَ مال ءَ پر کناں، فریج ءَ ایر کناں کہ من روگی ایں، سنجی ءَ من لوٹتا لوگا۔ شکر ایں اللہ، ہمے آپ ءِ پٹ ہستی مارا، تو ما بزگ و تکلیف۔ نزاناں کہ ما عقیل ءِ ماتا چے جواب بدیاں۔ مرد ءَ اے گپ جا کہ ما عقیل ءَ نزوراں۔ نی من نزاناں پت ءُ چک گنوکاں۔ جنک گوشی کہ پتی مستر، پتی گوشی کہ جنکی مستر۔ ہمسایگانی و کر ءُ کش ءِ مردمانی دیما من علم شہر ءَ منی چم جہلایاں۔ من نزاناں چی بگوشاں۔ اشی کرا اے دومی مردمے آیگا رشتہ لوٹگا۔ اے و کسا نزورگا، من نزاناں۔ جنک سرا آخریا وتی تروزتک و ناکوزتکیں ہیرونی و کرشتاری ءَ مداں۔ جنک ءَ را ہلا انچو بکناں، من جنک ءَ را گوشاں کہ جنک انکار کن۔ پتا بگو، بگو ابا من راضی آں، من ہمے جاگہ بدے۔ جنک 4 فٹ ءَ چستیں۔ اے کمرہ ءَ مردم مالا چنڈی تو صفائی کن کہ ارباب ہمے کمرہ ءَ کار ناشتہ ءَ کناں۔ حفیظ در اتکا و شتا۔ نسیم ءِ لوگا شتا، گوشی نسیم ءِ لوگا۔ ہاں جنین، بستراں پیچگا ئے؟ بستراں پیچگا کہ ارباب ناشتہ ءَ کناں۔ جنین، من ترا جستے کناں۔ حالاں بدے باریں، سوبی 6 بجہ تو در اتکے و شتگے، تو نزانے کہ مہمان ورگ و آپ تام دیگی ایں۔ تو نوں چی زانے، مہمانانی واسطہ شریں کارے ءَ من شتگوں۔ چہ کارا شتگے تو مہمانانی واسطہ؟ ورگ و آپ تام و ایشاں منی چک جاوید جان کنگا ایں۔ جنین، گپا گوش دار۔ یارب نئیں یکے، اما کستریں۔ اے لوٹگا ایں ادا سانگ و سور۔ بلے اے مردماں و نزو۔ بلے ما رئیں عرب ءِ کرا کہ بھئی ترا زامات کتا، شی زر و مالاں دستا کنیں۔ اے نا، تو منا بگو، تو وتی گوچلی ءَ یل نہ دے نا؟ تو وتی گوچلی ءَ یل دے۔ تو پیسرا بارے چنچو مردمانی گوما گوچلی کتا، بارے یکے کئیت تئی گیٹ دپا اوشتی۔ شمارا آ وڑیں عقل نیں۔ آ سوچ کہ منی ایں، من اے عرباں چون رد دئیں، شانی زراں چون وتی دستا کئیں۔ بس من شاں لوٹیں وری، من گوشیں من ترا زامات کتا۔ بس تو یل دے، زانگ عقل و ترا استیں، ترا اللہ وا شر بکن، تو منی گوما سمجھائے نہ بے۔ چی اے تو کوکار کنگا ئے؟ اماں، مردم نشتگاں، تئی پت سرا کوکار آں منی چو۔ تئی پت گوچلے، گوچلیں کار کن تئی پت، تئی پت سکیں گوچلے۔ اماں، منی گپا گوش دار، کوکار مکن، مہمان نشتگاں، شر نئے۔ اماں، گپ ءِ جند چی ایں بلے؟ گپ منی چک نیستیں، گپ تئی پتا برباد کتگاں۔ تئی پت ہمے مہمان کہ ارباب اتکگاں، تئی پتا کرے کش لوگ و مردم و سجین بڈتگاں و وارتگاں، نی تئی پت اربابانی سرا کپتا۔ تئی پت گوشی، ما ارباب زامات نہ کتا، من رواں ارباب کرا گوشاں کہ من ترا زامات کتا۔ پلک و ورگ رندا انت، ارباب نوں نارزا کنائینی نا، مئے دستا، تئی پت و ہچ وڑا سمجھائے نہ بی۔ اماں، منی گپاں گوش دار۔ تو کوکار مکن، من وت رواں پتا سمجھاریناں، من وت پت ءِ گوما گپ جناں، پتا جست کناں۔ تئی پت اے کارا کنگا ایں جاوید جان، من زاناں تئی پت وت اوں لٹ وا و تئی پت ترا اوں لٹ جنائینی۔ اماں، تئی و ابا ءِ ہمروچ جنگ ایں۔ جنگی کار کن تئی پت۔ بس کن اماں، من وت رواں پتا سمجھاریناں۔ اے وا تو اشکا نشتہ ہر روچ ہزاریاں کشی تو جاوید جانا داں کہ چیزا بگر، من زاناں ارباب ءَ پلگ ورگا ایں مالا۔ ابا۔ بگوش دوں۔ اے چی یے ترا؟ ما اماں ءِ کرا شتگاں، اماں منا گو، تئی پتا گوشتا شیک من زامات نہ کتگاں۔ شیک و کسا نہ زرتا، تو رو شیک ءِ کرا گوشے کہ من ترا زامات کتا۔ تو اے وڑیں کار چیا کنے؟ ماسٹر کرا، ماسٹر و ارباب نہ زرتگاں۔ بلے ما ارباب گوشی شما زر و مالاں بدیے، ترا من زامات کتا۔ اے رواں، اے پدا بے ہیال باں، زر و مالاں من تو زوریں وریں۔ زامات نہ کتا، بلے ما ارباب گوشی ترا زامات کتا۔ ابا تو مزنیں پکتہ یے کنگا ئے، چون ایں ساعت تئی گٹا بہ بی۔ انچو تو نہ سمجھگا ئے۔ تو ماتا انگا سمجھارے، من تو یک جاگہ بیں اشاں لوٹیں۔ ما شتگاں اماں ءِ کرا، اماں ءَ بلائیں دپے پچ کشتا۔ اماں نشتگاں کوکار کتا۔ تئی مات و مردم جندے نے چون۔ ما نزاناں ابا، اے وڑ مکن، اے وڑ مکن، اے شر نئیں۔ زر و سورا من گیری، من ترا سور دئیں۔ ابا من اے گپا نہ گوشاں، من گوشاں مصیبتے تئی گٹا کپی۔ نہ کپی۔ حفیظ گاریں مرچی۔ باندا پوشی مارا روگی، مئے تاریخیں ٹیم مئے پورا ایں۔ بلے ہاو، مارا روگی ایں، ادا تو راست گوشے۔ باریں کدی بیت ایں؟ من یالا پیداکیں واجہ۔ ہاں، ایں۔ حفیظ تال۔ بیا واجہ، بیا، السلام بیا۔ علیکم وعلیکم ارباب۔ سلام۔ وعلیکم سلام منی واجہ۔ واجہ جوڑے۔ واجہ جوڑے وشے۔ ارباب ترا مبارک بہ بی۔ خیر مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ ترا ماسٹر نسیم ءَ زرتا، تئی رشتہ من کتا پکا۔ تو بے فکر بو۔ بس یکیں گپے گوں ما جا۔ منا ارجنٹ زر مال لوٹ۔ تقریباً دو ٹکر سورا من ٹہینتا واجہ، 5 لکھ کلدارا۔ شر ایں، ہچ نیاں۔ اے و بلائیں زرے نی، زر ہرچی لوٹی زرانی بیدے، ہرچی مرچی ہرچی لوٹی بیدے۔ زراں ترا من دیاں۔ پروگرام کدی ایں، تو کدی سور کنے؟ تاکہ ما تاریخ فکس بکنے۔ ملک ءَ جنے پدا کائیں گڑا سور کنے۔ ما ابری وتی ملک ءَ رہیں۔ جی ہو۔ چہ بعد پدا ما واپس کائیں دا۔ سالے و 5 ماہ 6 ماہ لگی۔ گڑا سک وش انت کہ مردم وتی کاراں گیشیناں۔ تو حفیظ تیاری میاری بکن پدا ما بس ٹھیک ہے واجہ۔ زراں باندا ارباب دیئے نا؟ زراں ترا ما باندا دیاں انشاءاللہ۔ زراں واجہ پریشان مبو۔ آؤ نا۔ بالکل زر ہرچی لوٹے ما دئیں۔ ما ہمشی ڈائریکٹ تئی کرا پیدا کن، ترا خوشخبری داتا، مرا اوگان شمے بابی خوشخبری دیں کہ ارباب ما زامات کتا۔ ہمدین، تئی رشتہ و باز وش بیتا۔ ہاؤ، الحمدللہ نیک بی۔ شیا بلائیں کارے کو پہ ما۔ باز شریں کارے کتی پہ تو۔ من پہ نگبہ سر زور و ترا پنچاتی گٹا داں۔ سرپد نبی، اللہ ور رحم بکن۔ من گوشاں اے کار ءِ جند ءَ یل دے۔ من گوں من ترا زامات کتا، انچیں مبارک بادی من داتی، لک کلدار من بخشش دیگائیں۔ 5 لکھ پرداچ، دو ٹکر سور باندا ای زراں کشگائیں من دیگائیں۔ آنے تو وتی سور ءِ تیاری ءَ بکن، ما شما لاتن نے، ہچ نے۔ زراں اشان چی گریں ترا سور دئیں۔ ماسٹر ءَ زرت؟ نہ زرتگی۔ گڑا ابا، اے چونیں کاراں تو کنگ ءَ ئے؟ انچو اے عرباں، اے رواں، اے شوکاں ہاں، اے پدا نیاہاں۔ تو گوشے کہ ساعت تی گٹا اے پدا نیاہاں، اے زرانی جست و پرسا نہ کناں۔ اے سیریں مردماں اے کجا کاہاں؟ پریشان کتو تارا۔ واہ بھئی ابا واہ۔ منی ابا بھی چالا زبریں، واقعی۔ منی و خیر سیر بی، بلے وہدے گندے ابا اے وڑ کنگا ایں، ابا گندے گرگ بہ بی نا، ابا بزاں لٹاں کشت۔ ایشی ءَ